بیاموز و بشنو ز هر دانشه، بیابی ز هر دانشه رامشه. درود با جمع شما دوستان علاقمندان برنامه‌های تلویزیونی سینما. اینک با گذاره یک هفته باز روبروی هم هستیم در شو برنامه اینتלקتوالی میزان خیرات و یادآور میشیم در این برنامه سوال برای دریافت کلمه پیشنهاد می‌گردد. امروز در برنامه ما اشتراک می‌ورزند یک گروه خواهشمندان جوانان فعال از دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده. همه اشتراکچیان را خیر مقدم میگویم به استودیوی مرکزی تلویزیونی سینما. اگر بیننده زکی ما دقت داده باشد اکثریت اشتراکچیان امروزه برنامه را در خاطر دارند، چون که قسمت بیشتر اشتراکچیان امروزه در برنامه قبلی ما انیخترش در برنامه‌ای که ما تقریبا یک سال پیش منظور بیننده ها کرده بودیم اشتراک ورزیدند و مراتبه دوم میخواهند دانش و مهارت خودشان رو در این برنامه بسنجند. انیخترش من میخواهم اکنون بفهمم که مراتبه دوم آمدن با برنامه میزان خیرات پیشنهادی کی بود؟ تماشای برنامه میزان خیرات برای هر یک تماشابین عزیز تاجیکستان صاحب استقلال، مخصوصا به جوانانی که هوشیار ذکی هستند، یک الهام خاصه میبخشد و مخصوصا آنهایی که در قلب تاجیکستان شهر دوشنبه زندگی میکنند و پیگیر این برنامه هستند وادار برای میکند که تشریف به برنامه آورند و سویه دانش خویش را سنجیده باشند. این مراتب نیز بنده خواستم با گروه جوانان فعال دانشکده در برنامه مذکور اشتراک کنیم و سویه دانش خویش را سنجیده باشیم. همه همکورسان هستید یا از کورس های دیگر بازیگران رو؟ امروز از هر اختصاص یعنی از هر کورس آمیخته آمدیم. نوبسته از آنه که در یک ساحه باشد نه اونقدر خوب میشود، میخواستم بازی باز جالبتر و رنگارنگ گذرد. از همین سبب خواستم در ساحه های گوناگون دانشجویان در برنامه میزان خیرات شرکت ورزیده باشند. بار دیگر همه شما رو خیر مقدم میگیم با برنامه و البته با شرط های برنامه آشنا هستید، تماشا کردید. به فکر من مراتبه دیگر نیست، شرط ها رو برای شما یادآور میشیم و مورد ذکر است که برنامه میزان خیرات از 3 دور عبارت است. در دور اول باید از 7 نفر شما 3 نفر به دور دوم را خط بگیرد و در دور دوم با نفران انتخاب شده 3 سوالی پیشنهاد میگردد و نفر غالب به دور نهایی را خط میگیرد. انا همین است شرط های برنامه امروزه ما. به همه شما برار میخواهیم بگذار طالب بلندی کند و از 7 نفر شما 1 نفر به دور نهایی رو خط بگیرد. چی گفتید؟ همینطور دوستان عزیز ما دور اول شو برنامه اینتלקتوالی میزان خیرات رو آغاز میکنیم. رفتیم. سوال اول برای اشتراکچی اول در برنامه میزان خیرات. هیکل هم میتوان گفت، پیکر هم که به شکل و قد و بست آدم از چوب و لته ساخته شده در باغ‌ها و پالیس‌ها برای ترسانیدن پرندگان میشنانند. آن را چی میگویند؟ کلمه از 4 حرف عبارت است. این کلمه نسبت آدمانی که خراب و درازند نیز استفاده می شود. من دارم به اندازه به اندیشه من جواب این زوچه می باشد. زوچه متاسفانه باز کی وریانت دارد؟ فکر من قفس است. قفس؟ بله. چه خیلی قفس؟ کلمه از 4 حرف عبارت است، یعنی در قفس 4 حرف است؟ یعنی آن را در میان پالیس ها میشنانند تا اینکه پرندگان را ترساند، یعنی پرندگان ضرر خودشان را به محصول کشت دهقان نرساند. این را خوسه میگویند. خوسه میگفتند. این کلمه را خوسه میگفتند. پس بیاید به افتخارشان کف میگویم چون که جواب کاملا درست است. این کلمه خوسه بود. بله ما اشتراکچی اول رو انتخاب کردیم. یک نوع تارتنک بزرگ گزنده. کلمه از 5 حرف عبارت است. یک لهجه قسمت از ساکنان محل ها علاهیده این کلمه را با 6 حرف بیان میکنند. زهرش هلاکت بار است. مرحمت کی جواب دارد؟
گشتون باشد. کژدم. متاسفانه این کژدم نیست. باز کی وریانت دارد؟ زهرش هلاکت بار است. یعنی وقتی زهر میزند متاسفانه انسان ها به هلاکت میرسیدند، چون این عاقبت های ناخوش داشته است. انا همین تارتنک. کی وریانت دارد؟ عموما چند نمودی تارتنک روش میدونید شما؟ مرحمت. ممکن این سکارپیون باشد. سکارپیون. ما گفتیم آخر این کلمه از 5 حرف عبارت است. شاید این کلمه چیلپایا باشد. چیلپایا. متاسفانه این چیلپایا نیست. من در دوران مکتب خونیم شنیده بودم که تارتنک که زهرش هلاکت آور است این صلیب دور است، اما این درست نمی‌آید. اگر شما به شهر خوروغ رفته باشید، ولایت مختار کوهستان بدخشان، یک رودی شاخدار است و دیگر یک رودی بسیار معمولی دیگر است و با آن حرف ا علاوه می شود و نام همین تارتنک را می دهد. همین شهر در میان دو رود است. رودی شاخدار است و رودی غونده. غونده. جواب غونده پیشنهاد شد. میتند گردی سرای و در تو غونده کنون، باز فرداش ببین بر تن تو تارتنان گفته است. کسای بچه ها کاملا درست است. این کلمه غونده بود. سوال سوم پیشنهاد می شود. شعر. شعری درنده، شعری بیشه. کلمه از 4 حرف عبارت است. نام برج پنجم از 12 برج فلک. برج پنجم از 12 برج فلک. نام مردانه. بعضاً با آن کلمه در شکل الله استفاده می شود. به مانند نعمت الله، کرامت الله. شاید جدی باشد. جدی. متاسفانه نعمت الله میگویند، کرامت الله میگویند. باز چی میگویند؟ نمیگویند نام ها است. آخر شاید جدید باشد. جدید الله میگویند. ما از 12 برج فلک نجیب داریم؟ نداریم. آخر نداریم. گفتیم نام برج پنجم از 12 برج فلک. حمل، صرف. با اندیشه من و باور میکنم که به اندیشه هم درست است، این اسد یعنی اسدالله می باشد. در کارزاری حوصله کمتر ز ثعلبی، در گیروداری ولوله افزونتر از اسد گفته از شمشیدین شاهین و جواب کاملا درست است. همینطور دوستان عزیز، ما 3 اشتراکچی دوره دوم شو برنامه اینتלקتوال میزان خیرات رو انتخاب کردیم. متاسفانه یک گل دختری که در بین 6 جوان پسر بود در اینجا با دور دوم رو خط نگرفت و چی کنیم که میسازد با 4 نفر دیگر خیر و خوش کنیم، چون که قاعده برنامه ما همین است. باری دیگر برای اشتراکتون، برای آمدنهایتون اظهار سپاس. خوش آمدید. ادامه دارد دوستان عزیز شو برنامه اینتלקتوالی میزان خیرات و ما در دور دوم برنامه قرار داریم و چگونه که شاهد بودید ما 3 اشتراکچی رو انتخاب کردیم. تا جای ما با امید جان شناس هستیم و میخواهیم باز هم از امسال حرف بزنیم. یعنی امید جان از سال قبل در این سال ایجادها چگونه شدند و عموما تا چه اندازه پیشروی هست در کارهای ایجادی؟ مرحمت. تشکر زیاد میگم. امید جان امانی هستم، دانشجوی کورس سوم شعبه روزنامه‌نگاری تلویزیون و همزمان امروز که در سرتاسر تاجیکستان صاحب استقلال آزمون جمهوری فروغ سپیدانای کتاب است در جریان می باشد. در 2 دوره شرکت ورزیده مقام اول را صاحب گردیدم و با غالبیت خود عین حال به دوره سوم آزمون جمهوری فروغ سپیدانای کتاب است آمادگی میگیرم. مبارک باشد این غالبیت. امید سپاسی به اندازه میگم. همزمان در پیراهی ایجاد نیز مقاله و شعر و حکایه های خود را ایجاد کرده ایستادم و در نقشه است کتاب نخستین من به تب رسد. جوانان وقتی پیوسته در جاده های مختلف
غالبیت به دست میارند این افتخار ما است و افتخار چنین جوانان هم هست که در چنین دولت صاحب استقلال زندگی به سر میبرند و با پیشروی های نو به نو دست مییابند. با اشتراکچی دوم شناس میشیم. مرحمت. زوده لطفیدین دانشجوی دانشکده دولتی فرهنگ و صنعت جمهوری تاجیکستان به نام میرزا تورسنزاده. لطفیدین در کدام بخش تحصیل میکنید؟ روزنامه‌نگاری تلویزیون. روزنامه‌نگاری تلویزیون. الکی مقاله ها به تب میرسند؟ نه. نمیشوند. چرا نمیشود؟ کوشش ها کمند؟ نه کوشش میکنیم. در آینده نقشه و نیت ها است؟ نیت ها خیلی کلام. بهترین لطفیدین. و شما؟ من حسین بوی عبدالرحیمов ژورنالیستی دانشکده دولتی فرهنگ و صنعت در بخش 3 تحصیل میکنم و تجربه آموزی تلویزیون کودکان و نورسان بهارستان هستم. با رادیوی صدای دوشنبه نیز همکاری دارم. همه روزنامه‌نگار هستند، اما هم پیشه هستیم و باوری داریم که امروز بازی بسیار هم خوب جریان میگیرد و یک بازی بسیار هم جالب و جذاب را بیننده های ما شاهد میگردند. به هر سه شما موفقیت خواهان هستیم. بگذار کسی که دلیر است به دور نهایی را خط بگیرد. سوال اول رو از کی آغاز کنیم؟ باشد که سوال اول رو اون دفعه از من آغاز کرده بودین و من دفعه میخوام که آخرینش رو به سوال پاسخ میگم. از حسین جان آغاز بکنیم. از حسین آغاز کنیم. اینطور باشد ما سوال اول رو از حسین آغاز میکنیم. با دقت باشد حسین. کور بودن یکی از دو چشم، تنگ و خرد گشتن چشم، دیدن با گوشه چشم. کلمه از 5 حرف عبارت است. نام دیگری کول ولی به سبب بزرگیش آن را بحر میگویند. در حدود سابق اتحاد شوروی امروز 5 دولت در اطراف آن جایگیر هستند. نام مردمی که در ساحل این بحر در عصرهای میانه زندگی میکردند قومی که موسوم به نام این بحر است. تازگی، کبودی، سبزه، سبزوات نام یک نمودی روغن نیز بوده است. انا میخیل. حسین سوال فهمو است؟ برای فکر کردن 10 ثانیه وقت در اختیار دارید. ده ثانیه به انجام رسید حسین. مرحمت. شاید بحری مرده باشد. بحری مرده. واریانت ها؟ زیتون. زیتون. بحری زیتون. زیتون چند حرف می شود؟ 6 حرف. 6 حرف. ما گفتیم کلمه از 5 حرف عبارت است. جواب یگانه؟ حسین جواب هست یا نیست؟ نه. متاسفانه حسین جواب درست ندارند. باش چون دولاب نالان چشم تر، تازه صحن جان بروید خزر گفته است جلال الدین بلخی. متاسفانه حسین آخری کلمه خزر بود. روغن خزر میگویند، بحری خزر میگویند. لطفیدین؟ بله دیدید میگویند. سوال دیگر با لطفیدین پیشنهاد میگردد. گیاهی نیماننده که تند و معطر بوده برای خوشخور شدن خوراک استفاده می شود و اساساً در هندوستان می روید. گل و میوه ندارد. در طب شرق همچون دارو استعمال می گردد. نام چشمه. امروز هم مردم یک نوع زراعت تند مزه را چنین نام می گیرند. کلمه از 8 حرف عبارت است. سوال فهمو است لطفیدین؟ جوابش رو نفهمیدیم. انا برای فکر کردن شما 10 ثانیه وقت دارید. وقت رفت. ده ثانیه با انجام رسید لطفیدین. جواب یگانه؟ قلمفور باشد. قلمفور. زنجبیل باشد. زنجبیل. قلمفور بعد زنجبیل شد.
ҷавоби ягона занҷабил гуфтем хат. занҷабил. рӯ намегардонед аз вариант? Не, не. намегардонем. пас биёед ба ифтихорашон каф мегӯем, чунки ҷавоб комилан дуруст аст. ҷавоб комилан дуруст буд. ин калимаи занҷабил буд. суоли аввал ба иштирокчии севми барнома ба умед. хӯрок, ғизо, таом, туша, озуқа калима аз 6 ҳарф иборат аст. миқдори як бор хӯрдани чизе, як миқдор хӯроке ки барои касе ҷудо карда мешавад, кулулаи хамир, зуволаи хамир, кулулаи ягон чизи хӯрданӣ, луқма, ризқ. савол фаҳмо аст? барои фикр кардан 10 сония вақт дар ихтиёр доред. ҷавоб доред. марамат. калима насиба мебошад. аз ҷавоб рӯ намегардонем. дареғе нест ҷонро пӯст додан, навола дар даҳони дӯст додан, гуфтааст Хусрави Деҳлавӣ. ҷавоби дуруст чӣ буд умед? навола. мутаассифона охир ҷавоби шумо нодуруст буд. ҷавоби дуруст ин калимаи навола буд. суоли навбатӣ ба иштирокчии якуми барнома ба Ҳусейн пешниҳод мегардад. чуқур, амиқ, бепоён калима аз 4 ҳарф иборат аст. бо диққат, дақиқона, умқ, чуқурӣ, қаър. маҷозан мушкил, нозук, борик. савол фаҳмо аст Ҳусейн? барои фикр кардан 10 сония вақт. маромад Ҳусейн, ҷавоб дорем? шояд сард бошад. сард. чӣ хел сард? ё каме шаъра бидиҳед? чӣ хел сард? сабк ё сабк. сабк. сабк чуқур, амиқ, бепоёнро ифода мекунад. ин Сабк. вариант буд. бале ин вариант буд. ва ҷавоби ягона чӣ аст? чӣ аст охир? чуқур, амиқ, бепоён, бо диққат, дақиқона, умқ, чуқурӣ, қаър, маҷозан, мушкил, нозук, борик. ҷавоб чӣ аст? санг. санг. як сабти санг будааст ва онро сабк будааст, на ҳамин хел. ҷавоби ягона санг. бале. яке жарф дарёст бун нопадид, дари ганҷи розаш надорад калид, гуфтааст Фирдавсӣ. ҷавоби дуруст чӣ буд? жарф буд. жарфтар мегӯям мо ба убқи ҳамин масъала меравем. жарфтар ҳамин чоҳро мекобем мегӯям. яъне чуқур будааст, на? ҳеҷ гап не? ҳеҷ гап не Ҳусейн. суоли навбатӣ ба иштирокчии дуюми барнома ба Лутфиддин пешниҳод мегардад. гузаштан, тай кардан, гузаштан аз оби ҷӯй дарё. калима аз 4 ҳарф иборат аст. гузариш паймудан, роҳеро гузаштан, оберо гузаштан. нисбати сарҳад ҳам истифода мешавад. яъне вақте аз сарҳад мегузаранд, ҳамин калимаро низ истифода мекунанд. барои фикр кардан 10 сония вақт. убур бошад. убур. бале. чӣ хел убур? калимаи убур яъне ки гузаштан, убур кардан. дарё ҳам убур мекунад, а? дарёро ҳам убур карда гузаштан мумкин. ин ҷавоб ягона аст. бигзор ки ҳамин хел бошад. аз вақти истифода намебарем? не. сӯхтем мегӯянд Лутфиддин. гарчи маънӣ кард дар сурат зуҳур, мекунад маънӣ зи сурат ҳам убур, гуфтааст шоҳидӣ. ва ҷавоб комилан дуруст аст. яъне ки Лутфиддин насӯхтанд дар ин калимаро пешниҳод карданд. бале, ҷавоби дуруст ин калимаи убур буд ва шумо 2 ҷавоби дуруст салат кард доред.
моҳи навро боз чӣ тавр ном мебаранд? калима аз 5 ҳарф иборат аст. киноя аз абрӯи хамида, абрӯи чун моҳи нав, абрӯи маҳбуба, пора пора, лахт лахт. бо иловаи пасванди и тахаллуси шоири адабиёти тоҷику форс дар Ҳиндустон. барои фикр кардан 10 сония вақт. марҳамат умед, ҷавоб дорем? ман фикр мекунам ки моҳи навро шояд парвин мегуфта бошанд. парвин мегуфтанд моҳи навро. чӣ хел парвин? рости гап мо шоир дорем бо надорем. хуб, камтар ба савол равшанӣ андозем. ҳатто ин калима номи одамон низ ҳаст, яъне номи аксарияти нафарон низ ҳамин калима аст. варианти ягона? варианти ягона ҳилолӣ. чӣ хел ҳилолӣ? ҳилол бо пасанди и гуфтед, ҳамун шоир ба ёдам раст. яъне ҳилолӣ будааст. бадреддини ҳилолӣ. ҳилол ҳамун 5 ҳарф моҳи нав бо пасанди и номи шоир ҳилолӣ ҳосил мегардад. аз вариант рӯ намегардонем? эй соябони мушкин бар тарфи ҳур кашида, ваз ғолия ҳилоле гирди камар кашида. бале, ҷавоб комилан дуруст аст. ин калимаи ҳилол буд. акнун мегузарем ба суолҳои ниҳоии даври дуюми барнома. неъмат, мол, боигарӣ, тавонгарӣ. калима аз 4 ҳарф иборат аст. фаровониро ҳам бо ин калима ифода мекунанд. хуррамӣ, шодмонӣ, сурур, саодатмандӣ. номи мардона. дар филми 4 нафар аз чорсанг номи яке аз қаҳрамонҳои асосӣ аст. филми 4 нафар аз чорсангро тамошо кардед? на накардед. вақт набуд. яъне дар филми коргардон маргарита қосимова яке аз нақшҳои асосиро ана ҳамин нафар мебозад ва номи ӯ аз 4 ҳарф иборат аст. барои фикр кардан 10 сония вақт. марҳамат. ҳусейн, ҷавоб дорем? умуман шумо филм тамошо мекунед? ман танҳо филмҳои ошиқӣ тамошо мекунам. ошиқӣ тамошо мекунед? агар ба ана ҳамин калима, агар ба ҳамин калима ҳарфи а илова кунем, номи духтар она мешавад ва шумо метавонед ба он кас ошиқ шавед. марҳамат. ҷавоб аст? ҷавоб нест. ҳалима бошад. ҳалима, яъне ҳалима. бале ин ҷавоб ягона аст. бале бале шумо ҳалима. ба ҳалима ошиқ мешавед? шояд духтари зебо бошад. барои чӣ не? мешавед, ҳа? бале бале. орифон ҷониби наим раванд, ғофилон хору бехабар миранд, гуфтааст Шамси Табрезӣ. ҷавоби дуруст ин калимаи наим буд ва он духтаре ки шумо ӯро бояд дӯст доред ин наима буд. охир шумо ҳалимаро дӯст доштед. мутаассифона ва ҷавобатон нодуруст буд. ман наимаро дӯст намедорам. суоли дигар ба иштирокчии дуюми барнома. ба лутфидин тартиб, равиш, услуби хос, расму қоидаи махсус. калима аз 5 ҳарф иборат аст. китобӣ, риштаи марворид, сохтор, сохт, система. номи мардона. низом бошад. низом. ин ҷавоб ягона аст. бале. тағйир намедиҳед? не. низом дод мақомоти мулкро ба сухан, чунон ки кори муқимони хокро ба сахо гуфтаастанд. бари ва ҷавоб комилан дуруст аст. ин калимаи низом буд. образӣ. устод рӯдакиро кадом ҳунарпешаи тоҷик бозиданд? калима аз 5 ҳарф иборат аст.
ҳатто ин нафар дар баробари актёри инчунин ба ҳайси кинорежиссёри бисёр ҳам муваффақ сару садо паҳн карданд. барои фикр кардан 10 сония вақт. ده ثانیه به انجام رسید. امید مرا جواب دارید؟ شاید نامشون مرات باشد. مرات اوریپوف یعنی ها؟ این جواب یگانه است. بله. از جواب رو نمیگردونیم؟ نه. بله جواب کاملا درست است. این مرات اوریپوف یا مراد اوریپوف میگن. جواب کاملا درست بود. اینک دوستانی عزیز دور دومی شو برنامه اینتלקטואלי میزانی خیرات به انجام رسید و چگونه که دقت دادید از 3 اشتراکچی که در برنامه ما بسیار هم اشتراک فعال نمودند لطفی دین با پاسخ گردانیدن به 3 سوال به دور نهایی رخصت گرفت. برای هم حسین و هم امید جان جهت اشتراک فعالشان در برنامه میزانی خیرات اظهار سپاس میکنیم و به آنها یکی از مجله سیرخواننده ترین کشور مجله وزارت فرهنگ جمهوری تاجیکستان میراث نیاگان و از جانب ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه با سپاسنامه قدر می شوند. بار دیگر با امید جان و حسین اظهار سپاس میکنیم. اکنون میخواستم اندیشه های شما را دایر به برنامه امروز بفهمیم، یعنی بازی امروزه ما چگونه شکل گرفت از نگاه شما. مرحمت. وابسته از آنه که به دور نهایی رو خط نگرفتم، سرفراز از آنم که دانشمند تا به یک اندازه رواج یافت، همچنین بهر تهیه‌گران برنامه میزان خردی مؤسسه دولتی تلویزیون سینما کلوار سپاس به نامشان میگویم و جهت تهیه‌گران این برنامه باز درخواست می‌نمایم که چنین برنامه‌ها یعنی برنامه‌های اینتלקטואلی و ذهنی بهر بلند برداشتن ذوق، سلیقه و دانش جوانان باز زیادتر تهیه و به راه مانده شود و من البته در آنها شرکت خواهم کرد. بله سپاس از شما. و حسین چی میگویند اکنون؟ مرحمت. با شکرگزاری از صلح و آرامی دولت و دولتداری ما جوانان دوران صاحب استقلال شکرگزاری از آن میکنیم که امروز ما اومده در برنامه‌های تلویزیون ها اشتراک میکنیم و با تشکیل کنندگان این برنامه نیز خیلی تشکر و تمنیات خود را میرسانم. من خیلی فخر میکنم که در بخش دوم اشتراک کردم، زیرا این بار دوم است که من در این برنامه اشتراک میکنم. در بار اول من از برنامه در بخش اول افتیده بودم و بار دوم از بخش دوم شاید در بخش سوم در بخش سوم نیز اشتراک کنم. بله ما با این چیز اطمینان داریم و باور به آن هستیم که البته باز هم دانش و ملکه شما باز هم پیشرفت میکند و در برنامه‌های بعدی نیز میآید باز هم اشتراک فعال میکنید و عنوان غالب برنامه رو به نامتان خاص میگردانید. این چیز طبیعی است. واقعا هر کی کوشش میکند به موفقیت‌های پیوسته نائل میگردد. بار دیگر اظهار سپاس. اکنون میتوانید با سربلندی برنامه ما رو ترک کنید. خوش آمدید. دوستان عزیز اکنون ما آمدیم به دور نهایی شو برنامه ذهنی میزانی خیرات. همین طور لطفیدین محمودزاده دانشجوی سال سوم بخش روزنامه‌نگاری دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده به دور نهایی برنامه را خط گرفتند و در این دور با لطفیدین 7 سوال پیشنهاد می شود و باوری داریم که لطفیدین با استفاده از قابلیت ذهنی خود به سوالها جواب درست و واریانت های خودش رو پیشنهاد میکند. با شما برار میخوایم لطفیدین فکر کنید، سراسیمه نشوید. البته از جانب راوی چی کمک هایی که باشد به شما کرده می شود. سوال اول پیشنهاد می شود شرم، آر، ناموس، شرف، آبرو. کلمه از 4 حرف عبارت است.
رسوایی، افتضاح، زشتی. برای فکر کردن 10 ثانیه وقت. مرود حیا باشد. حیا 3 حرف نمی شود. بینش یک یه میمونی واسه میشه. حیایه این جواب یگانه است. وریان نیست. یعنی جواب ندارید شما. متاسفانه لطفیدین جواب ندارند. انوری را چنانگو نام ببرد رفت و دعوی نام و ننگ آورد گفته است انوری. یعنی جواب درست چی بود؟ ننگ بود. متاسفانه لطفیدین. فروغ، تابیش، تر و تازگی، تراوت، آب و رنگ، سیقل، جلا، آبداری، بزرگی، حشمت، شکوه، تنتنه، پیشرفت، ترقی، رواج، در ترقی و پیشرفت بودن، در اوج بودن. سوال فهم است؟ این طور باشد برای فکر کردن شما 10 ثانیه در اختیار دارید. رونق باشد. رونق. رونق این جواب یگانه است. رونقی عهد شباب است دیگر بستان را میرسد مژده گل بلبلی خوش ایلهان را. بله جواب کاملا درست است. این کلمه رونق بود. بله رونق مییابد، فروغ مییابد، تابیش مییابد. سوال سوم پیشنهاد میشود. مرغی دشتی که در افسانه ها عاشق صرف بودن آن مشهور است. کلمه از 6 حرف عبارت است. در ادبیات از او همچون قرقاول هم نام میبرند. به علاوه حصه ناز کنایه از محبوبه پرناز و طناز است. مرحمت جواب هست؟ لطفیدین. یگان چی فکر با نمیزنند که نمی‌آید چیزی به سر ناآمده ایستاده است. بله. چی خیل کنیم بعد؟ یعنی به این سوال جواب نیست. نیست. لباسی برگ گل پوشید سروش، دلی بلبل نژادان شد تذروش گفته است نظامی. جواب درست چی بود؟ تذرو بود آخید. بله جواب درست این کلمه تذرو بود. ولی متاسفانه ما گفتیم مرغی دشتی که در افسانه ها عاشق سرو بودن آن مشهور است. هیچ گپ نیست. سوال چهارم پیشنهاد می شود. پرخور، حریص، شکم پرست. کلمه از 7 حرف عبارت است. خوشامدگوی، لگن بردار، پست همت. سوال فهم است؟ از وقت استفاده میبرید؟ 10 ثانیه وقت در اختیار دارید. مرحبا لطفاً جواب دارین؟ این قوری اشکنبه است. قوری اشکنبه است. قوری اشکنبه است چند حرف عبارت است؟ زیادتر و کمتر نیا؟ گوش نزده. البته انا همین نفر خصلت های قوری اشکنبه رو دارد ولی او رو با 7 حرف بیان میکنند. خصلت خویش رو و یک کلمه میگویند که عبارت از 7 حرف بوده است. عجیب چی باشد این کلمه؟ متاسفانه برای فکر کردن وقت دیگر ندارید. مرحبا جواب چی است؟ چطوری ما جواب نیست. متاسفانه لطفیدین با این سوال نیز جواب ندارند. خیش را فربه نمی سازم زیخانی دیگران، چون مهی نو کاسلسی مهری تابان نیستم گفته از صاحب تبریزی. متاسفانه آخر این کلمه چی بود؟ کاسلس بود آخر. تستر نگفته. تستر باید بگفتم. کاسلس بود.
خزینه‌دار، خزینه‌چی، مدیر و متصدی خزینه. کلمه از 6 حرف عبارت است. این کلمه علاقمند است به خزینه طلا، جواهرات، نقره، یعنی به گنج. سوال فهم شد؟ سوال فهمیدم. مرحبا لطفی دین جواب هست؟ архив архив با گنج است گفتیم. خزینه‌دار اگر شما گیردی واژه گنج کمی اندیشه رانید، بله جوابی درست در آن همینجا است. گنج باز چی میگوین همین خزینه دار را؟ گنج چی میگوین؟ گنجینه گنجینه. گنجینه تقریبا چند حرف می شود؟ گنجور بیاور گنجور خسرو کلید، سری بدرهایی دیرم بردارید گفت از فردوسی و جواب کاملا درست است. این کلمه گنجور بود. گنجور بود. سوال دیگر پیشنهاد می شود. در سراسر جهان مبارزه ضد بیماری کووید 19 جریان دارد. راه اساسی پیشگیری از این بیماری را سر هر قدم متخصصان به ما میفهمانند. از کدام مواد استفاده بریم، چی طور باید در جایهای سیرادم رفتار نماییم و از همه اساسیش از نقاب استفاده بریم. سوال چنین است: نقاب را باز چی طور نام میتوان گرفت؟ کلمه از 9 حرف عبارت است. کلمه مرکب است، یعنی از 2 حصه عبارت است. یکی عضو انسان است و دیگری عمل را افاده می کند. در علاهیدگی نام اشیای روزگار است. دهانبند دهانبند میگویند. این وریانت یگانه است؟ بله. جواب کاملا درست است. این کلمه دهانبند بود. سوال دیگر: در این بیت ثنایی هر کی را چشم عقل کور بود نبود آدمی، چی بود؟ کلمه نمی رسد. این کلمه از 5 حرف عبارت است. مرکب، چارپای سواری و بارکش، همچنین اسب مرکب را میگویند. همچون کلمه عربی سطر را افاده می کند و اگر با این کلمه راقم را علاوه شود، نویسنده سطرها مؤلف را افاده می کند. برای فکر کردن 10 ثانیه وقت. مرحبا لطفی دین. ثنایی چی گفته بوده است؟ هر کی را چشم عقل کور بود نبود آدمی، چی بود؟ اگر انسانی که عقل ندارد میگوید شاعر، آدم نباشد بلکه چی باشد میگوید؟ او آدم نیست، یعنی چی است میگوید؟ هر کی را چشم عقل کور بود نبود آدمی، چی بود؟ خرک بود. انا همین کلمه مرکب، یعنی به اصطلاح همون خره که شما گفته درست می آید، ولی برای قافیه شدن شاعر کلمه دیگر را استفاده برده است. جواب هست یا نه؟ نیست. متاسفانه جواب نیست. هر کی را چشم عقل کور بود نبود آدمی، ستور بود گفته است. شما یکی از بازیگران بسیار هم فعال در برنامه امروزه میزانی خیرات بودید. در دور اول برنامه اولی شده شما جواب درست پیشنهاد گردانیدید. در دور دومی برنامه توانستید با همه سوالها جواب درست و دقیق پیشنهاد گردانید و در دور نهایی برنامه توانستید با 3 سوال جواب درست و دقیق پیشنهاد کنید و این غالبیت است. الکی جهت اشتراک فعال با شما از جانب ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه سپاسنامه تقدیم می شود و یکی از مجله های سیرخواننده میراث نیاگان از جانب وزارت فرهنگ جمهوری تاجیکستان تقدیم می گردد.
акнун лутфиддин ғолиб омадед ба 7 савол дар маҷмӯъ дар барномаи мизони хират посух гардонидед. аз нигоҳи шумо бозии имрӯза чӣ гуна шакл гирифт ва нисбати бозии дигар рақибонатон чӣ андеша доред? Марҳамат. ин бозӣ ба фикри ман бениҳоят ҷолиб буд. ман аз яке хурсандам, аз дигари не. барои он ки ман ғолиб шудам, аз ин хеле хурсанд. вале ки дӯстони ман дар атрофи ман буданд, аз бозӣ баромаданд, аз ин ҷиҳат ман хурсандӣ намекунам. чаро хурсандӣ намекунед? вақте ки дӯстони ман дар берун меистам, ман худам дар ин ҷо, яъне дар ин ҷо қадру қимати дӯстӣ аз ғолиб омадани шумо низ болотар аст. бале, беҳтарин андеша, беҳтарин афкор ва воқеан ҳам чунин андешаҳои сазовор, чунин андешаҳои фарогир ба дигар ҷавонон боз ҳам қувват ва нерӯ ва тавон мебахшад, то биёянд дар ин барнома иштироки фаъол кунанд. ва боз чӣ андешаҳо аст нисбати он ҷавононе ки хоҳиш ва майли иштирок кардан дар барномаҳои интеллектуалиро доранд? Марҳамат. бениҳоят барномаи хуб аст барои фикр кардан. ҳар касе ки хоҳиш дорад метавонад ки биёяд иштирок кунад. бениҳоят барнома ҳам аз ҷиҳати шавқоварӣ шавқовар ва ҳам метавонад ки ба дониш диҳад ба инсон. мо боварӣ дорем ин ғолибияти шумо аввалину охирин нест. шумо яке аз иштирокчиёни фаъоли барномаи мо акнун шудед ва боз ҳам меоед ва дар барнома боз ғолиби чандин барномаҳои дигар мешавед. бори дигар ин ғолибият муборак бошад. бинандаҳои азиз, мо дар поёни барномаи мизони хират қарор дорем ва акнун саволи ниҳоиро ба шумо пешниҳод мекунем. навъи хӯрок аз нони гарми фатир ё соманаки танурӣ ки бо равғани маска ё зард омехта карда тайёр мекунанд. агар харбузаи лалмӣ бошад, онро реза карда болояш мегузоранд. калима аз 7 ҳарф иборат аст. нафароне ки ҷавоби суолро аввалин шуда ба муассисаи давлатии телевизиони синамо пешниҳод мекунанд, сазовори туҳфа мегарданд. ин ҷо барномаи мо ба анҷом мерасад. ба ҳамаи шумо пирӯзӣ, сарбаландӣ ва дониши фаровонро таманно дорем. сиҳатманду пирӯз бимонед. хайр.